منصور صاحب اساں کی کھلائی رہے اپنے ہتھاں نال۔ منصور صاحب یہ تاں اس طرح کھوانے کھلائی رہے ہو۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی، میں تساں نا میزبان چوہدری مسعود جٹ، تساں تکی رہے یوٹیوب چینل اپنا ترنوٹ کولمبو ٹی وی۔ جی ناظرین، اج اساں موجود ہاں خادم آباد جناب ادریس صاحب نی دکاناں پر۔ تساں تکی سکنے او نال ساڑے موجود ہن راشد صاحب بھی موجود ہن۔ راشد صاحب نے سبسکرائب 1000 مکمل ہوئے سن۔ اساں مطلب اس نی خوشی چ انہاں کول آئے ہاں، انہاں کی مبارکباد دینے تے۔ جی ناظرین۔ تے اساں ادریس صاحب نے سنانا۔ جی ناظرین، اساں بھی آئے ہاں۔ تے جی ناظرین، تساں بڑا خوش۔ اچھا جی ناظرین کون ہے، پہلے مکی یہ دسو۔ اے تکڑے لے بندے ہیں۔ اچھا۔ جی ناظرین، اس ٹائم منصور صاحب ساڑے آئے ہوئے جناب راشد صاحب ہوراں کی مبارکباد دینے، تے پہلے راشد صاحب تساں کری کے گفتگو تے پھر بعد میں کرساں۔ جی، منصور صاحب، تساں شکریہ ادا کرنے آں تے تساں اتھے آئے ہو تے اسپیشلی اساں کی ملنے واسطے۔ جی۔ تے تساں اتھے جڑا تکلف کیتا، اس نا وی اساں شکریہ ادا کرنے آں کہ تساں اتھے مبارکباد دینے آئے ہو۔ آنو جی، آنو، کیک رکھو سامنے۔ اور تساں گلاں باتاں کرو بعد وچ۔ تے تساں شکریہ ادا کرنے آں، تساں اسپیشلی کولمبو سوں، سری لنکا سوں آئے ہو اتھے مبارکباد دینے واسطے، ٹکٹ اساں کی اجازت ہے نا کھولنے؟ کٹائی تے آئے ہو۔ کیونکہ اج کل فلائٹاں نا مسئلہ نا، فلائٹ لبنی کرونا بھی کافی ہے۔ مہنگے ہوئی گئے، کرونا، کرونا۔ ہاں، بہت بہت شکریہ۔ اے کیک ہے۔ تے کیک اس ویلے اوپن کیتا جائی رہیا ہے۔ جی ناظرین۔ ادریس اعظم آفیشلی۔ آفیشلی۔ آزاد کشمیر نے مشہور یوٹیوبر اس ویلے کیک ہی کھولی رہے۔ جی ناظرین، میں ہن کیک کھولی رہا۔ اس طرح دروازہ کھولیا جائی رہیا ہے، تکنے ہن اندروں کیا نکلنا ہے۔ واہ جی واہ۔ راشد شبیر، 1000 سبسکرائبر۔ واہ جی، راج صاحب، مبارک۔ شکریہ، شکریہ جی۔ مبارک جناب۔ تساں کہ تساں اتنا اچھا اور خوبصورت کیک آندا ہے اتھے، اے مبارکباد نے طور پر۔ واہ جی واہ، راج صاحب، قسم ہے تساں خوش قسمت۔ اساں خوش قسمت ہیں کہ اساں کی کوٹلی سوں آئے گئے کیک ہی نہیں تھے۔ یہ گل، ساڑی واری نہ کوئی نہیں آندا ماڑی واسطے۔ اس ویلے پیدا ہی نہیں سن ہوئے۔ پیدا نہیں ہوئے سے؟ اس ویلے پیدا ہی نہیں سن۔ یوٹیوب نی دنیا چ نہیں سن۔ اچھا، ادھر یوٹیوب وچ نہیں پیدا ہوئے سے۔ جی۔ نہیں، نہیں، تکڑے مکی پہلے۔ باقی ہن اسی اگے ایسا ایسا کٹنے آں، اسی کی کیک ہی کٹنے آں، تے پھر نال جڑا نا کرنا۔ کیا کٹنے آں؟ جی، ہن چھری گھننے آں نا۔ جی۔ جی منصور صاحب، ہنسی مذاق تے ہوئی گئی، تے باقی بہت مہربانی، بہت شکریہ تساں ماشاءاللہ ساڑے راشد صاحب ہوراں واسطے ایک خوبصورت جا کیک آندا ہے۔ تے چلو انہاں نی وی حوصلہ افزائی ہوئی گئی ہے۔ ماشاءاللہ بڑے مختصر وقت وچ انہاں ٹارگٹ جڑے اچیو کیتے۔ تے کشمیر نی ہسٹری وچ انہاں ریکارڈ قائم کری اوڑیا کہ 2 مہینے نے اندر اندر انہاں سارا سسٹم آن کری اوڑیا ہے۔ تے مونیٹائزیشن نا ڈیڑھ دیہاڑے نے اندر انہاں اپلیکیشن بھیجی ہے، تے او وی حیران پریشان ہوئی گئے اتنا سسٹم کہ ڈیڑھ دیہاڑے نے اندر انہاں مونیٹائزیشن ہی آن کری اوڑی ہے۔ تے ماشاءاللہ راشد صاحب ہوراں نی محنتاں سیاں، جدوجہد سی انہاں نی۔ سنگیاں بھائیاں شکریہ جڑا سو تعاون کیتا ہے، خاص طور پر ادریس صاحب ہوراں، اس تو بعد ساگر صاحب ہوراں جنہاں مکی بایا کہ تساں اس طرح سسٹم کرنا ہے سارا کچھ، انہاں جڑا پروموٹ کیتا ہے کہ تساں اس طرح کی ویڈیو بنائی جو، تے تساں ضرور اگے جاسو۔ ساگر صاحب جمع نہیں تھے نا۔ جڑا اسپیشلی جڑا ترنوٹ کولمبو سوں آئے اتھے مبارکباد دینے واسطے۔ انہاں کیک آندا ہے، بہت ہی خوبصورت، انہاں شکریہ ادا کرنے آں۔ جی، ایسی ویسی گل کوئی نہیں یار۔ ہائے، او کو ساڑے واسطے کسے نہیں آندا۔ بھرا، او ایسی ویسی گل کوئی نہیں، کیونکہ ساڑا اے فرض بننا سی، کیونکہ تساں میں کٹھے کٹھے اے چینل شروع کیتا سی۔ ہاں، کٹھے ہی پیدا ہوئے ہاں۔ جی، اس ویلے ساڑے نال ساگر صاحب بھی آئے کہ جی، اس ویلے ہن اساں ساگر صاحب بھی موجود ہے۔ جی، ہن اتنے یوٹیوبر ہوئی گئے، ہن بندہ کچھ نہیں، کچھ نہیں پوچھے۔ جی، ہن دسو، تساں بولو، جی، نہ بولو۔ ٹی وی نے۔ اساں اتھا کوشش کیتی ہے، سارے یوٹیوبر جڑا اکٹھے کیتے جان۔ اتھا خادم آباد نے ایریا، اے کولمبو سوں آئے اسپیشلی ملنے واسطے کیک ہی نہیں تھا۔ تے اساں ہن کیک کٹساں آ، تے باقی جڑا ویڈیو نال نال۔ جی ناظرین، بھی کچھ باسن ہے۔ جی ناظرین، کٹن گئے راشد صاحب کیک۔ چلو جی، ادریس صاحب۔ میں راشد شبیر نہ کٹیا یا نہ ہویا۔ نہ، نہ، اتھوں کلوز ہویا کیمرہ۔ اے راج صاحب، میں پہلے دسو، اے ڈرنے تے نہ نا، کٹنے نے بے ہوشی ہوئی جی۔ نہ، نہ، اس خون نہیں نکلنا۔ خون نہیں نکلنا ہے۔ رکھو منصور صاحب، آ جاؤ جی۔ جی، واہ جی واہ۔ واہ جی۔ ہیپی برتھ، اچھا نہیں، ہیپی برتھ ڈے نہیں ہے۔ 1000 سبسکرائب لینے مبارک ہو۔ ادریس صاحب، اس ویلے عقل دسی دے۔ او سوری، سوری، ایک کھبا ہتھ ہے راشد صاحب۔ راشد صاحب، تساں سیانے مہینے جمن ہوئے، تساں کٹو۔ میں کٹی رہیا۔ میں سا بیٹھے اس طرح سیٹنگ ہوئی ہوئی ہے۔ واہ جی واہ۔ اس ویلے اے ہن پہلے تساں نے منہ پانا سا نا، کیونکہ تساں نے سرپرائز۔ ہاں، راج صاحب قسمے سیانے ہو۔ تساں نے منہ، منصور صاحب، منصور صاحب ہور، منصور صاحب، منصور صاحب۔ ہاتھ نال۔ گیا نے منصور صاحب۔ اوہو۔ ہن کھائی روسو۔ کھاؤ، کھاؤ، کھاؤ۔ پلے کھانا پچھے لگا بھی۔ ادریس صاحب۔ میں پورا کھاساں نے، پہلے بھائی جڑے نے۔ جان دیو۔ پیس ہی اساں ہن اتنا بناساں۔ راج صاحب چھوٹا پیس بنایا نے۔ اس پر کریم ہی اتنا آیا ہوتا ہے۔ واہ جی واہ راشد صاحب۔ اوہو۔ راج صاحب، ٹھیک ہے، ماڑی فریڈی کیا ہوئی ہے؟ اے ساگر صاحب۔ ساگر صاحب، تساں نیت نہیں ٹھیک۔ تقریباً۔ اساں تے کوئی نہیں کھلانا، چلو آپ ہی۔ اساں کھا لینا۔ میں نہ کھوا لینا، میں کھان لانے آپوں۔ کوئی چیز کوئی نہیں۔ وہ ہے کھوالو اس نا جی۔ آہو، ہوئی ہے۔ انناس۔ انناس کھوالو، اے لو راج صاحب۔ پورا باؤ، پورا باؤ۔ تساں اے کھاؤ نا۔ تساں آپ ہی کھائی لو۔ سارا نہ کھایا نے۔ او کھانا یارا۔ او کھانا۔ جی، اس ویلے جڑا منصور صاحب اساں کھلائی رہے اپنے ہتھاں نال۔ منصور صاحب یہ تاں اس طرح کھوا لیں گے، بوٹی بنا جائے۔ اس طرح بوٹی نہیں نہ رہے کرنی مہاراج۔ اس طرح علاج صاحب مہاراجا ہی نہیں کھوالیا جانا۔ راج ساگر، اس طرح بوٹی نہیں علاج کرنی مہاراجا نال، جتنا منصور صاحب راج صاحب نال کرنا۔ کھوا لو، کھوا لو جی۔ نہیں، راج صاحب تھوڑا، تھوڑا۔ راج صاحب کھا۔ راج صاحب کھا۔ راج صاحب کھا۔ نہ، نہ، یہ کام کرا۔ چھری منہ لگی جاتی۔ نہ، نہ، میں کھائی کرساں، میں کھائی کرساں۔ ہاں، منہ، پھر میں آخنا۔ نہ، نہ۔ بس، کھانے دے، یہ کیا کرنا جی، راج صاحب کھانے لا کیک بنایا۔ یہ کیا کیتا جی؟ اس کو مارو جی۔ یہ ادریس صاحب نے کیتا ہے، تکی گنو۔ میں کونی کیتا، میں کیمرے پاؤں چیک کرے گا۔ باقی یہ کوک بانے پے ہیں۔ جناب، اے تاں لگنا میکی کوئی سپ، کیا بانے اس نے ہونے، جناب۔ آپے بھلی گئے۔ میکی آخیا نے بھائی کوک ہے۔ آپ بھلی گئے کہ ڈی او سپرٹ ہے۔ اس طرح ہونا ہونا، اس طرح ہونا ہونا۔ کیا کچھ بانے ہونے ہیں، لوگ دیکھنے ہونے، کیا ڈیو؟ یہ گل ہے۔ یہ ڈیو ہے کہ یا سیون اپ ہے؟ یہ ڈرنک ہے۔ ادریس صاحب۔ ہاں جی، اور کوئی کھانے پینے واسطے ہے چیز؟ منصور صاحب؟ اس ویلے تو اساں کھائی پی رہے ہیں، اینڈنگ ہوئی چکی ہے۔ بندی ٹھیک ہونی چاہیے، بڑی اے حال ہوئی گیا اس کے۔ میں کہ دسو کوئی اور چیز آئی ہے کھانے لی تے؟ راشد شبیر تے گیا، میں کدھر گیا؟ سامنے آنو اور۔ ہزار ہی بچے آیا۔ منصور صاحب۔ بابا رہنے پالسن ہے۔ جی، السلام علیکم۔ اس ویلے اینڈنگ ہوئی چکی ہے، کیک اساں کھا چکے ہیں۔ کیک کھانے سے بعد اس نی یہ حالت ہے، یہ ادریس صاحب نے اس نی یہ حالت کیتی ہے۔ ہاں، اور کوئی چیز آئی چھوڑی نا، رخ تکی سکنے اساں کدھر ہے۔ تو باقی منصور صاحب اس ویلے ادریس اعظم صاحب نے کپ وچ کافی پی رہے ہیں، اسپیشلی جڑا انہاں کو نہیں، نہیں، پاؤں کوئی گنجائش ہی کوئی نہیں بچی ہے۔ باقی منصور صاحب نا اساں شکریہ ادا کرنے جو پھر شکریہ ادا کرنے ہیں۔ بڑی برکت سی جی انہاں نے کیک وچ، ماشاءاللہ بڑی برکت سی، اللہ تعالیٰ برکت دتی ہے کہ کھائی کھائی تے پھر بھی اجے جی بچی گیا ہے، اتنا کھادا ہے۔ چھ سو ست بندے ساں تے پھر گیا۔ ایسی گل کوئی نہیں، کیونکہ ساڑے بھرا ہو، ایسی گل کوئی نہیں، کیونکہ ساڑا یہ حق مننا۔ کیسی گل ہے پھر؟ کوئی کراڑیاں نے، کوئی نہیں کراڑیاں نے، دیساں کراڑیاں۔ کراڑیاں اتھا کتھا آئیاں نے؟ تساں میں بیا سی کراڑیاں دیساں، کیا کرنے ہو جی؟ کراڑیاں ادوں دیساں جدوں تساں نے ڈالر اچھنا شروع ہوئی جاسن۔ تے انہاں کوئی پورے بنے سن، کوئی نساں تے۔ نہ، مطلب سی کراڑی کراڑی دیساں۔ اے ساگر صاحب اگے پتہ کہ پچھی رہے سے، اے منصور صاحب نے بیگ کیاں لانا ہے لایا۔ اے حضرت اے پریکٹس کری رہے کیونکہ نیکسٹ انہاں نے ڈالر اچھسن ہن۔ تے اس وجہ سوں اے پہلے انہاں سامان تیار رکھیا ہوا تاکہ چوری شوری نہ ہوئی جانا۔ اس بیگ نا اے مقصد ہونا کہ اساں فون شون موٹر سائیکل سامنے رکھنا۔ موٹر سائیکل بڑے فون شون ہونا ہے، کوئی اے میک شیک ہونا ہے۔ اے ویسے برٹش سٹائل ہے۔ ویسے بھی لگنے بھی برٹش ہے۔ تساں میکی آنے اتھے نہ جائے، تساں آپو برٹش سٹائل بنایا۔ برٹش ایک سری لنکا کیونکہ کولمبو سسٹم ہے، ذرا اتھوں میں ہن شادی اتھے ہی کرساں، میں ہن شادی اتھے ہی کرساں، بھاویں تساں دھرنا دیو۔ اے پورا جا خادم آباد ہے نا، اے پورا سیل کری اڑساں، کری اڑساں۔ نہ، نہ، تساں کیا بنے کنٹینر؟ کنٹینر کتھوں آنسو؟ تساں آپو تو کوئی برٹش سٹائل ماریا وا۔ تے میکی آنے تساں جاؤ نا۔ کنٹینر یہاں پر تو نکلی جا سکی ہے کہ نہیں، باڈی اس طرح نہیں ہے۔ کوئی ایسی میں ہن بھائی منصور صاحب بائی اڑیا نے، میں ہن اتھوں ہی شادی کرساں۔ اگلا سال تیار ہو۔ جی، اے بہو کہ تساں کی اتھے اچھنے کی پریشانی تے نہیں ہوئی؟ جی، فرماؤ۔ نہیں جی، پریشانی نہیں ہوئی۔ تے اساں مطلب جی، ناظرین تھوڑی تھکی گئی تے باقی نہیں، کچھ نہیں آیا۔ ناظرین، اساں جلے مطلب ڈڈیال رخ کرنے آں، اساں خادم آباد یاد ہے جناب، ادریس اعظم یاد ہے جناب، یہ سچی گل ہے۔ جزاک اللہ جی، جزاک اللہ۔ پیار محبت ہے تساں نال انہاں نال۔ لیکن اج لاڈ تساں انہاں نال کرنے، ساڑے نال نہ کرنے، راشد صاحب نال کرنے۔ دعا کر رہے ساں، مطلب پتہ تساں جناب۔ ادریس صاحب، تساں ساڑے نال پیار کری رہے ہو، کیا؟ کیڑا؟ یہ جڑا ہویا کچھ۔ اے راشد صاحب ہے، پھر محنت جاری ہونی نا۔ انا اے دسو کہ اے کیا وقوع ہویا سی جڑا انہاں کی لگی ہے، لگے مہر لائی نے، گملے لائی نے یا اے کیا لائی نے؟ اے 1000 سبسکرائبر والی مہر۔ اے جے پٹی شٹی لئی گئی ہے راشد صاحب ہوراں نی۔ اچھا۔ انہاں نا کوئی دل تھوڑا ہولا جایا، تے خون تکنے نا تے بے ہوش ہوئی جانے۔ مہربانی، شکریہ۔ تے ساڑے تے کوئی دعا کرو، ساڑے وی۔ اللہ کرسی جلدی شادی ہوسی ہے تساں نی۔ اوئے سبسکرائب دعا کرو۔ اچھا، باؤ نا، بس دعا، بندہ بانا نا، کیڑی دعا کرنی۔ تے چلو سبسکرائبر اچھن نا تے پھر کوئی نال آئی جاسی نا، آئی جانی آنی کوئی نہ کوئی۔ سو اتھا جڑا کوئی استرے شسترے آننے سن، اتھا کوئی ساڑی خدمت شدمت کرو، کوئی دعا شعا کرو۔ تساں استرے تے قینچیاں چھوڑی آنے، جمعہ چھٹی ہے۔ کیونکہ اے جڑا یوٹیوب جڑا استرے قینچی نے اساں کی کل پینیاں تھکی تھکی۔